shaqadadka biyada ku nool tiradooda hal bilyan iyo shan boqol oo milyan oo qof baa layaga muslimiin ah. ilaahay dadka muslimiinta markaa isagaa doortay oo islaamnimada ayaa bixiya, ilaahay baa bixiya islaamnimada, ilaahay baa bixiya nicmad ka weyn diinta islaamkana qur-aanku ma sheegay. waatmamtu calaykum nicmatii baa ilaahay yidhi, nicmadaydii waan idin taamiyaday. in huwa ilaa cabdun ancamnaa calayhi wajacalnaahu huda libani israiil wajacalnaahu mathala libani israiil. nabiyullaahi ciisa calayhi salaam, ilaahay markuu ka warramaya wakiil ahaa, nebi ciise waa addoon, saad u haysataan maahin baa lagu dhihi nasaaray. nasaarada qaar waxay aaminsan yihiin, way inxiraafeen oo waxay aamineen ure nebi ciise waa inay ilaahay yidhahdeen subxaanahu watacaala camaa yasifuun. ilaahay markaa buu caddaynayaa uu leeyahay in huwa ilaa cabdun, maaha isagu mid kale oo hadduu yahayna waa addoon weeyaan. ancamnaa calayhi dushiisa aan nicmo dhignay baa ilaahay yidhi, wajacalnaahu mathala libani israiil, ree bani israiilna mithaal baan uga dhignay buu ilaahay yidhi. ancamnaa calayhi daabay culimmadu sharxeen oo waxay idhahdeen ancamnaa calayhi daasi maahin maal, maahin maaragtaane ubad, maahin aqallo waaweyn, maahin adduunye iyo dahab iyo dhayman. nicmada nebi ciise korkiisa la dhigeen la siiyey waa nicmada maaragtaane islaamnimada. ilaahay nebi buu ka dhigay rasuula, diin shareecad injiil la yidhahdana waa loo soo dhiibo lagu yidhi orodow shareecadda ummadda ugu yaroo gaadhsiiyey. marka aayaddaasi ay ka warramaysa nebi ciise laleeyahay addoon buu ahaa dushiisa nicmo la dhigay, adduunka marka nebi ciise la eegay baa la yidhi aqalu gala xataa ma lahayn baa lyihi, waa la weydiiyo la yidhi aqalkaagu hakuu ku yaalaa. wuxuu ihi aqalkaygaadii weydiiseen, haa aqalkayga sakhigiis waa samada, furaashkiisuna waa dhulka buu yidhi. meesha gabalku ku dhacan buu seexan jiray nebigaasi. adduunyada markii la eegay materiaalka ashyaada adduunka dul taabana nebi ciise laba shay buu ka watay, barkin uu barkado iyo weel uu biyaha ku dhaasado ku cabo. labadiina uu ka maarmo, wuxuu kaga maarmay wuxuu arkay nin reer baadiye ah oo sacabkiisa biyaha ku cabayo kuna maydhanaya kuna cabayo kaga dhargaaya. markaa buu yihi marba sacabka haddii biyaha lagu cabbi karo laguna qubaysan karo weelkani waa igu ziyaada, wuu iska tuuray baa layidhi. haddana uu dhaafo wuxuu arkay nin reer baadiyo oo barkimo ka dhigta gacantiisa, gacantiisaasuu iska barkado geed buu hoos urdaa. wuxuu haddii gacantiiba marbay noqonaysa barkin la barkado, makhadadana watana waa igu siyaado, iyadina uu iska tuuray baa layidhi. mara yar buu sitay keliya cawradiisa ku astura baa layidhi. in huwa ilaa cabdun ancamnaa calayhi baa ilaahay, addoon wuxuu ahaa aan dushiisa nicmo dhignay baa ilaahay. marka nicmada la sheegaya marka maaha tan inagu aan u naqaana maanta, inagoo nicmada haddaan maqalo waxaan u naqaanaa maashaala adal weyn iyo gaari weyn iyo magaasaan weyn iyo sharikad weyn iyo reer weyn buu ka dhashay gabada. dabcaasi nicmad maaha, waa adduunye taas, waad kala tegaysaa. nicmada islaamnimada iyo hidaayadda iyo iimaanka iyo diinta ilaahay nagu deeqay waa nicmo qabriga dusheeda ku raacaysa. adduunka dusheeda wax ku tari oo qabriga wax ku tari oo qiyaamaha wax ku tari oo jidka saraa dusheeda wax ku tari oo naar aad kaga badbaadi janno inaad gashana sabab u noqonaysa nicmada islaamnimadu. allah ina tusa. nuqadir laa ilaaha ila allah muxamadun rasuulullah sal allah alay wasalam, waa inaan qadarina weeyaan. muuse binu cimraan calayhi salaam ayaa rabbigii ku yidhi ilaahu kelmadaan kugu baryaysii, markaasaa ilaahay ku yidhi yaa muuse waxaa tidhaahdaa laa ilaaha ila allah dheh. markaasuu nebi muuse yidhi yaa rabbi addoomahaaga war wanaagsan ayaa kelmadan wada isticmaaleetu aniga ii gaarmaad isiisid. markaasaa ilaahay ku yidhi yaa muuse toddobada cid iyo toddobada dhul haddii miisaanka kafad la saaro laa ilaaha ila allahna kafada kale la saaro laa ilaaha ila allah waa ka culus ba ilaahay yidhi. arbacun ida kaana fiika buu nebigu yihi falaa maa faataka calayka min adduunya, hadal macnihiisu ah afar khasladood haddaad leedahay buu nebigu yidhi
أدونكي وحي اللي كامبة تبين وضقة لطيق الوضع إيسا أفرق اسمه هذا الليلة أفرق طبيعة عضو هذا الليلة هاي هو نبي صلى الله عليه وسلم أدوهي كامبة تبين على هاي صدق أمانة وحفظ أمانة وحسن خليقة وعفة في مطعم النبي صدق كلام صدق حديث النبي صدق حديث وأنا لها تقف لكم شاكين يا مروان حفظ أمانة وأنا لها تقف أمانة لبرك اللون يبتنى حافظها أمانة حافظة حسن خليقة وأنا لها تقف ضبع عدو أكسن وأمضى إنه واحترم ويانا أمضى عن نبلا نحتون ونبلا نحسعونين عفة في مطعم أو في طعم ما نقول وأنا لها تقف حل العناء أفر تاخص لضو الهداد لذا هيد النبي محمد كلية صلى الله عليه وسلم أدنك كابتك إن والله يساب النبي سلوك حديث هم شيء بان شيء وربنا لها تتكون نصو من نعم قالوا حتى بان الله مجعلي بان بضنا ولا جنعبيا أفر مشاقة الله جعليا لأن واحد قف كاتيجا يا أديجا ما هذا قبيل كاجا ما هذا قالها كاجا ما هذا دبلوم كاسدتي شهادة الدغري كاسدتي ما واحد قف كاتيجا يا دتك كون دحضري كرا وضع بعده ونكس خلنا نقول نكس تيم عمر كان يبي يقول نوشة يا ولا يا هل أفر تأخص لو هذا حدا ده ده هل الدنيا كامل تجيب هنا بيقول الدنيا كي واضح يسا وين هذا هذا قف مر والبرك وشاكين يا حفظ أمانة وأنا نقطة قف أمانة اللون يتبع إلى لنا يا دين تادو أمانة إلى لي كارك هو أمانة إلى لي أبد كارك هو أمانة ويانا إلى لي إسلام ما ذي نحن كود هذا هو أمانة إلى لي حين أم هذا دل قبطنا يدنا هو أمانة كلا سي إلى لي وقت كارك هو أمانة إلى هي مكود يبتيح الضيعين نعمة الجرح كود هذا هو أمانة لكود يبتبري ولا قادي دوناي هالضيعين ومالك نهدقين نعمد الإلهي لك سيئي أرقى المقل كبير حوق كبير للي يرمد الوقت ما إنك أرقى مين؟ وأن لك سيئي مر بين قدن تقبابس ويرات نعمد أس مر كدامان ويقع ضابع مر ويقع يران وقف مر تضباطا شنية تضباطا سديتا شنية سديتا مر كو قلو يران تصدو حواركا يموارك يا مين؟ ساسو قولا وأقوما حواركي وأيمكا لأن نعمة دي وصول ياراتي ما قال كي يقول قابل قباب سيبون نقول ما مقل أي هذا الكوري يقول قابل بكورا هذا الكي يقول دي ويسبدلي نقول دالي هذا قو قيل يامانتا لكن شان يتدواتا قفو مركو كورو دافو لأن هذا الكي أود هذا الكو يسدمي وقت يقول نقول يا قباب سي سعودك حتى بركة سعودة ويسبدلي لقوا أيو بسدو سعودة قد قرانا إسان إلى مركز دم النعمة دم مركز دم ويك قطع ومحب جوينيا موت النعمتي أدوك قط قايس تونا نوكل جوينيا اسمه مركب أجرايا ومصائب تأدوية من الآدم كقصو دريستا اللصو دريستا مصيبة دقوقوا يبيع علم دولاد وقريدة بل مصيبة قريك هو إيش ليش هو بكاء ومصيبة بكتانته لكن ليش أنا كوي عندي هبة كتبي ومصيبة لكن جريدة كوي جريدة وحول وين جوني سال أبد كسيبة كوي ده أنت وجريدة كنا عليه لكن جريدة وح كوي وادي مشري سال كوي مرجع مصائب تأذنك تعلق على المصيبة ده وقوي أنت ما أنت أبدا للجوع مصيبة ده وقوي وادي مشرا آخر مرجع للجاري للجوعنا لمشرا وحي نقول دون تام مصائب تأخر هذا تعلق توقف بين قدون تام أهل النار والعياذ بالله إلى هاي النار تهين جبت بعديه بركي إلى هاي النار وكبره وحال الأفرت السنة ذول بين قيل يعني نواقع يعني أيه نواقع يعني مالك مالك هو ملك فرح نارها هي وهي والعياذ بالله ونادوا يا مالك ليقضي علينا ربك ونادوا ويرى يعني وقيل يعني نواقع يعني أيه سو نواقع يعني يا مالك ملك فرح نارها هي بالله طيان إليه يا مالك مالك ليقضي علينا ربك ربك واحد نوغو شيتا كليا ماشي كود حجري كريمين
إنه نفتن نجاجر وقدر نجاجر ربي قد نقول دي فرتن سنة قليلا 40 سنة فيجيبهم بعد 40 سنة قليلا فرتن سنة كذب أي جواب حسين دونا قال إنكم ماكثون إنكم منكم ماكثون باتوا ومشى كنا قانا يولق لي أليهم أياتين وماشى قال وقبح يمد تلك كجر والأولون دونا كما شاء الله أدونك مركا لو جوغينا مصائب تأدونك تبقوا ويبيعي ثم آخر مركا لو جوغينا مصائب تأخرى تعالى تبقوا يربي نقول دونا مركا نعمدنا إلهي نسيه إنت إنك دمانين لإنك قوينين وأن وأمان إلى حيث قديمت أمان هذا الحفظ عمرك وأمان عقلك وأمان أرق وأمان مقلك وأمان دلي الرمض وأمان نبت قليد وأمان أرزابت وأمان عفماتك وأمان أولادات وأمان حاسك وأمان أمان هذا القول يبتها ضيع إن عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ظلوما جهولا ظلوم وظلم نفسه أمانة عركي يبركي يبوره بأيقاد وين وأمانة دينته أي ابن آدم محمد حصارتي إلى حيري ومحمد حوصارتي وظلوم ظالم وين ابن آدم نفسي وكحد بالبيت ربك يسيبك حق البيت ما كرنا يا وحلوك يا دوك يا كيك يا جهول ويا الأمانة اللور دي بينا أقوام بأمر وحي تحيما بيقان نبا إلى حيلي مركا أفر تن خصنا دوت بنبي قول قوف قال لك أهلا نورو شيسا أدوك وحبك بتقيل وشيكا رمو شيك ولي نبي صلى الله عليه وسلم صحابة ويوي ديال وحال يقول يا مؤمن قوم بخيل من مكر بخيل مركا ابو النبي يقول ها مؤمن قوم فلم من مكر فلم ها ها ونوكر ابو مؤمن قوم بين مشاكي كرا بين مشاكي كرا ورسول الله بين الزمن كسبيته المحكمة اول نقول له فاضل تراك الورع عيونه هو يام بيته مؤمن قوم بين مشاكي ابو النبي صلى الله عليه وسلم وين ما بشيء إيمانك يا بيت اسمة قلام رد وشيء صدق ينجي والكذب يهلك رد وقفوا وين لم يدير ساب رسولك بيت وقفوا بها لك تعالى رد وشيء عبد القادر الجيلاني رحمه الله شيخي عالم الرباني لها سيرة ليس وحكم لها أبو بوها أبيه رامبو كغد التامير هو يدي بعد غالب لعك بدن بيسيس سفر مقالة ده وصعد يكون درت مقالة ده تك مساجد ده علوم ده علم لكن صبر علم الحلقات لعك تاير نواصعيد هذه هو يعني سبي كتري رحضا يصلى المرة يو سفر كلا صعدا أيان لمن توقع محرو بشدد فيه قطاع الطرق مركز صادق كلا هريري وحبيت مذوق وبرعضة توقف بمركز بفوق توقف هكذا توقف يسجل كوه هكذا ما يجي روي العق حمولة تاع وحين العق هيصور نبو شيء بالي والعق هذا فربنا صوصر كلا وصوصر وقعدت وكسر عليه تري تاسو تري العق تا أنت لك حاسك ليش كتير ولد تدكي كلا وقوة وحبيت نقدر نصنع هذا وعلى عليك هو يدي بيقتل ولد بين هالشيء هذا بين لهم نقطة إلى هنا وكنا عبيد هذا كنا وكنا الفلس هو يدها بعد ما كيد جينيس طالب العلم ما نهى وان حرك حرب مرة بينا نقطة حرب فقال هذا سنقال يا بغداد إذا علمك أكبران يا علماء ده هو وصحي لي دين لي مصاري وفتين قعمت أن تو سوق قبطي توقت التوقي وقوة إنا يوغان وصف لي بوكاني بل إلوها اللي يسوحوا بيها العقل يتعلى دون ستاية هو يلي هو يلي ما يقول تلي ولي بين هالشيء سبب حداد بين الله نغطى إلى هين وكن نعي من هذا كنا ويكون نعيا توقي وينا وسكبوا يا مركز سنين حلو إذا اللي يلو هو يلي
هذا هو يدي هو يدي لا من نقول له أنا توب من نقول له دردارك هو يدي وفري ليا أوه العاج يسمى نو ديبي أنا كنا دردارك إلى هاي توج جبيني أيا نما دارك أقول عينان بدي أردت كسيدة يقول هو نسيا كي يروي حيس نسيا وأنا توبت كأنا سلامة بقول بين هالشيء والله بعد الزمن كان البحر من اعتصامه خيرنا اللي هو دوفي اللي هو هلاك ومنكم بعد ما شافوا سبق حديث وين ديالتا يحفظ أمانة ما لدى اللي هو ديمان إلالي لا إيمان لمن لا أمانة له ندول قفك أمانة أن لا أي إيمان بمضب ندول صلى الله عليه وسلم هذا الأمانة هو ديمتان أمانة إلالي هذه حلق أمدى الدهود لمن حلق أمدى إلالي هذه الرئر لغود لمن الرئر كان أمانه ويانا إلالي وهضيعه هذه إلهي أمد قصي أمد إلهي بقود يبتأرق مالهيدي وأمانه أمانه هضيعنا أمانه ذا المشي مري لغاية مري أمد إلهي قصي واحد سين لحيض هناك فكرنا دين توذي كو تربية ذي ماشي دين توذي كو بدبالي يسو أيها لأن ماشي لا أعرف سوى هذا محي أكثر ماشي كهنا يا محي بدل يعيان كي بنسي ولا يوردو فيه يعني حاجات كودا الكاس ومحي لا أختر عفوا ما تبي لا هي بقول يا تعال هي تعليم بقى تعال ونقول كان أفريقيا أفريقيا سنة كنت بين السنة ما بقدر نجيب ولكن المسلمين يقولون أنهم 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 يقولون برا حديدة أقل الله هو الحديد حتى حدي أقل الله أني بايكون عليه الحين ما بقدره إمرجنسي وضع إمرجنسي وضع يكمل بدل لغمة لغمة القريبة ورأمن يقول كإسلام يا لا يا مسكين بروبغاندا دا قال هذا هرميسن بروبغاندا دا قال هذا ودن ودن نوضنا إعلامات في كذا دكان ودن علاضة وطن أمنيون كجرنا إعلامات هيك قال لي وطن نبض لا تصدق أمني لله الوحي يا هي أمني ضدك أمني هاي السنة وضدك مؤمنين تلوه مرك أمانة إلهي يقول لي تقوت كذا هك فكر المقبل يقوده وهك فكر الدين تودك فكر قبل صالح حلو بتكيو هناك سنة كم داعي من كذي أو كلها يوم الصبح دي واقع كسب الله كلها وقتها أيه كده بهذا الشيء حاجة ذو بحدي وأنا حوكسي تاني يا بوكي حوكسي مش قاعد نور رادين ساها إذا جي سبع كتير إلهي إلهي أنا هو تفيق إلهي أنا قاعد عم صوب كتير قاعد جدا أدوم كأني ما هي وانو أتكيسن كرينا لكن نار آخر وقت كيسن كريمين لغمة حاران أقل كهي السوق اللي بيكتري لأن الله شاهد بيض وقبل ما نقسم إلى هيك وسيء الدنيا متاع وخير متاعها من أطو صالح من إلى شيء صلى الله عليه وسلم أني أن الشيء ذا إلهي نقا قبق ونقا قعب صوب يكتري قاجد الدنيا ذا أني أبت كيب وانو وقت كيسن كريمين لكن نار آخر وقت كيسن كريمين لقمة حاران أقل خيال سوق اللي بيكتري زمان كينا كورانا ما تدمر كينا انتو ده بطن نقاض ومرء نقاض حقيقو كيا حق قال لو الدينين دمسال هل قابر كينا تلتنا بالكدي واحد لقى سيادة نيك دي ودو صوتهم وبعد القشنك اللي قرد ان نركبو سوري نركا اقا وصا قد نادو هاي من اورا مقاحيا فريسي اورا لأن مارك أوران غلط مقاطع ما أمان من دين أمانة إلهي بودي وتعليقا إلا ديس
حسن خليقة النبي يقول قفل مؤمنكم ويقول يشاء وأنه هذا قفل بعد ونكسن بعد ونكسن بقف كارني يقول مجتمع وحل قلنا حسوا عكرا وامحي أخلاق دو ونكسن أخلاق دو ونكسن أمر كيف سر إلى ندف ونكسن وحي شيء وحي كل شيء طلاقة الوجه وكف الأذى وبدل المعروف طلاقة الوجه قفل مؤمنك وأنه هذا قف وجه فرق مر والبعض بشاش وقاجونا يعني حتى قاجد وجهي سين لقى أخرستا ماها هذا النبات النسو درستين النبات ده وجهي سين لقى دريما ماها هذا المشكلة لأي هاي ستين المشكلة ده إن لقى فهما ماها وإنو هذا بشاش وجه فور المر والبا أولو الله عدينا يا سيدي نبينا عليه الصلاة والسلام حسن خليقة نبي محمد الله يحكو أمانا ينوها شخص يقول أخلاق ونكسر خلق إلهي أبوي إلهي وأنا كنت أقل يا قدر وإنك لعلى خلق عظيم أبو وين بني محمد إلى قصمتا عروني مدالي من يجبي مقوسني سموينيني ريمي بهدي ما دام سنود ولا حد داي ريم قال هدوي ما دسر ريم قال كل حد داي مدحت بعدين ما دمشق دو فريسين أي طبعاً بعدين في مدار إلى دار وقوب بعدين هذا موصول جوكس ولا جوكس أي يا جير هذو أكبر النبي هو قامع هو تاج جرو هو سلام جري طبعاً قال فني يا هذو أرب السلام عليكم تاسو نجري النبي ولا ماذا قامع هو تاج جري أتوم خلل عقل جيده هو كجرو مقالة المدينة نحن ده كنا أي النبي قوت من ده كنت يا محمد وقوب بعدين هاي مرقاس النبي هو صوب حي كانت اسكا قبسته في هرك عليه وراعي اكو هنا هي نمري هي نمري هل كان كل سلكا تاغا هل كان يلا جوكس بي كنتي هل كان يلا جوكس تي وحلي وحي وشيغي سي هو شيرتا هو شيرتا كما دقاقين ساس النبي كو دغيسن صلى الله عليه وسلم بركه كنتي دنتي وا كا دمهس اسكا سخو ايو النبي يقول هي ما صعب حتى هذا النبي قف عن قادبا لي قفكو سي دايه مو النبي قفكو ما سي دينين بالي وفضل النبي محمد حقك على الله قالت صلى الله عليه وسلم إذا قلت نبا وذي جيسر يقف نصلا وقابل أي حيث سيسا مركا ذاتك مركا إنو نبي سكب ويني تواضع متواضع بها النبي النبي صلى الله عليه وسلم عباس بن عبد المطلب أذركي أيا غزوته حنين مركي قال لي لا جبي حوله ولا لا صون نقضي أي نبي حوله بدك هو قيمنا يا مركا حوله هذا فرق هذا أقرع بن حابس اللي هو نجرا حوله يسي بقول هلا ذو قالوا نبي مسي عيانة من حسب يعني أنا وحسي لا بقول هلا ذو قالوا سي كو كلا يعني أنا وحسي كنت هلا ذو قالوا نبي مسي صفان بن ما ينبي أجي لماذا بورد حولها بحصة بالقورة في عمي هذا إسكال قادة بوكي مركو يا أركي لما كير غير بادية نبي قو حولها سلا أقيمنا يا بلا قياس أي نبي قو سويا يا رسول الله إسي أنا قانا إسي أنا قانا إسي أنا قانا إسي قيت قو ضحي لي نبي قو كل جين يكون ريحين بالي قو إي نبي قو صلى الله عليه وسلم بكت أسرنا أيا قيت قو ضحي لنا حاكا قبطي بالي مركاسا سحابه سويا عني كقبطي مرقاب النبي قو كل قو أيها إسي قو أيها قيت قيت قصو قويا والله ما كنت أرتي على أنت جيدها كنت الله وحوال حدان هين لها حقا دانو أحبما نبتاني إنكم ما سعادة لدي يقو قيم لها أي أرقا عباس وأذيرك لها النبي صلى الله عليه وسلم أيها يا رسول الله كور لذي البادي هو ضد إقسن وقلب إقسن أخلاق حلو يعني قدر كاقية قيمها قراني ما يعني ما ليرو السرع وفريستي ودد وعينه كسو قارين وقعته كل سو قارين وأتكسر ليس أقول سمينه مركز المي مي مال سري هاي السمين اللي بنا نقول كيوري يا كان نحسهم ولا نحسهم ونحس يا حم صلاة دان تجن قران كان بري جيدها هاي يقول لقان جيت في قدح ده هاي يقول ريحان قاعد هاي يقول سو جدا إلا وإلا هاي يقول راحين لدويل أنك تجايو صلاة سمو نحسهم يا يدا يا رسول كل أصحاب تيدا بقر ما هو النبي نبي لما حق لقربا أخلاق يدين بو أمد كور رجينيا بقر هذا
تلقى إلهيا لماذا؟ لأن بغرض العقب قيبيان يكو أخلاق ما قيبيان نبي يقول لكن أخلاق مو قيبين أيها دين مو قيبين أيها لأن أعرابي أيها إستاقون سرك عيب مرك إلا قيبين أي حولي كان تأسي كان تأسي كان تأسي كان تأسي مرك أسو قيبين لك وعلو الله يسلا وحلو قيبين صحما أقول لكم مع عدالات فلين إلهي رضي يسلا لكم مجهد هذا الكلام محمد اللي قولي كورا عليه الصلاة والسلام قسمت دا سلا وحلو قيبين عدالات بحلو إلهي وجه يسلا لكم مجهد عبد الله بن مسعود بهذا الكلام قلاي مرقى والله أرقى آتري نبي قال وشيق عليه الصلاة والسلام لأن مرقى النبي قال الله شيقي مرقى النبي قال وجهي سبع اسبد له وحيولي إلهي يا رسول الله هذه عدالة يكو السمين أياك لو عدالة سمين لها هذا الكلام ماذا حدين له ورنا كورنا ماذا حقوا يورنا تسلم سوقبت كريدة حلا تجمية لما لحظة الزمن كان ممنوع عصر واحد ما نقص عبيه ويانا واحد عنا تميه وقولي أرميه وقولي ليه ما أقوله هذا أقول نصيحة عايزة نسيك لأبو قادنا يا أبا كرسي وقص على أبو قولا فقال ما لحظة هذه حتى لو نصيحينا يا قارب الله هو نصيحي يا قارب هيك مسؤول ولا النبي عليه الصلاة والسلام والنبي ويانا مدى قال لما يو مدى قدقى يو مدى لا يو ما عرونا يو وسقط يا مركي من علا هدي إله يا نبي محمد عدالة يكو أين السمين أياك لو عدالة سمين برسول مركان مولي ولا لكي موسى انت انك بدن بالا نبو موسى ورين مولي نبي موسى عليه السلام لقرآن كان نبي قد سوى دقيا إساقا نبي قد قدتو سنة يا إلو دين تسيسحة وقتبوكتا كذلك وسقى السمين سقوا الصحابة الله سعدون أن أركع قبط الربادية قوة أمقرية كقبط النبي حولها هذا يسعد ما ليه ذي آبهان ما ليه سيبون بركاب النبي ويرضى الله عدي بقول هلا بقيل سيبون صحابة النبي قال سعطي وحي قصي كأنك قرطيني كبويان ولكن النبي قول الله عدي بقول هلا بقيل سيبون ونبتي أبا حرم أيضا تلقات بدنا marka akhlaaqda ayna kan allah ina siiyade yahoodu nabiga isoo aad mar jireen baa leeyahay assalamu alaykum haga digata geeri korkaaga ha ahaato wuxuu ku oran jiray wa alaykum dushina ha ahaato yahoodu markii nabiga way habaarayaan laakiin iyagu waxay nabiga ka rajaynayaan inuu salaad buuxda u celiyo deynta ducada nabiga ay ku dhacdo wa alaykum assalaamu ورحمة الله وبركاته ودعوة يا نبت باليد إلهي يا نحريص إلهي يا بركات إلهي كركنا أحضان ودعوة يا بركة النبي قال قريب يقول دعين يا يعني يقول وحي إليه قريب كركا أحضان استقل النبي وفهم يا جبريل بأوش يقول لي وعليكم بجوا كلي وعليكم بي عائشة رضي الله عنها يا ما قشوات كي سوي لي بركة بيك قتل أخزاكم الله لعنكم الله إلهي هين هو جيو إلى أين حريصي سهيل لك ديريو مرقى أبو نبو المح يا عائشة يا عائشة هذا القاحو كهر قولوا كجوش هذا القاحو مرقى بيتي ألم تسمع ما قالوا ويا رسول الله هذا الكي كبوج كبوج هذا ما المغلين هذا مرقى أبو نبو يقول ألم تسمع ما قلت ما قلت أنا روحا كبير يكي بيانا المغلين ولم تيكو أيدادين إلى هاي أقبال ما يتين الله أقبال يا رسول الله كيف أقول عليهم هذا هو سوء أكبر عن يهود واحد عند صوت يسكت الحمد لله بيلا ذا هاي الرجال إنه ميلا رحمه الله صباح بيوس الحبار لكم بني بني جري عونا جري قد بيدي لأنا هنيا كاجيو إلا وحي مقصع باية حتى يهودي ما نرى قائل كشك كلمة إذا كورا ما تدوي لأني وأخلاق دموانا سبوتو سنائي وردين تنوى دين كل إنسان ده بعد ونكسر اسكو تنازل نلقادشو اسكو نحريس اسكو إبراهيم اسكو ضمقشو إبراهيم الآن هم الله هو نحريس تاني صالح أبوها سلف هذه الأمة رقي ربانيين تإلى هي بروح نابوها يعني اليهودي أوي مدي والله صوشي يقول لي مكاس وعالم رباني وإلهي بحرم
وأنا علماء الإسلام قرروا أغيب هذا الزمن كاس هي ماشاء ومركز جوبي أي مصوقة النكي قال كمركز سكوري شيخ إبراهيم أدهم ما دار لغيرا مركز سكوان لا يلا دار قولي محاجره عزوان ما كوي ديرك الجواب هاي برشاك إن شاء الله هذا يعني أي كيكي متكفت بنا بوكي هذا الكامين قال أطول قولنا كورن مانت أو قعان كيكي مشا ليسين تاسو شاب وفكر بوكو يعني وفكر وحوي آخر أمر كان إلهي هرته هذه كتاب كيكا قعانت المدينة اللي قصي والجنة الله إيقاظه مالكا أيكا قعانا كفل لبنا هذه إلهي ما بقدريه مالكا النار اللي إيقاظ حق يدنا أي جاء يغفر بالذنب أشهد أن هذه أخلاق الأنبياء واليهود المحوي وحن مرك كعيا أخلاق ذنك ويقولون رقمي وأخلاق ذي النبي هذا هل كيف يقول إسلام ذنك أخلاق ذي نوضا قديم سأقول إسلام سنة أدون تنبع الحيسان إمسا صوي إسلام سنة أدون تنبع نحق أقول حين لا إله إلا الله وأنا هيسات عدوية مسلم باتو إله لكم بورتين ما كملوا موتهم ما قلنا حريستهم عمر بن الخطاب رضي الله عنه أيا بصرة وحوقي من دمركا رسالة أبا موسى الأشعري وأصودري رسالة دمركا سوحة لدري جريبا لي دبا الموسى بي بجري وقضح بسم الله marka ninkii umar u yimid ee warbixinta ku waday ayuu umar wareysto wuxuu ku yiri dul baa la furtay inta soo dada soo islaamay inta baa diintii la bara inta soo masajid baan dhisnay dhaqaale inta baan ku wadaa oo keenay wuxuu waxaasi waa wixii hore uu jiri jiray hal min mugarrabati khabar bukay war gariiba ma haysa oo cusub markaas waxa waa maxay rajul kafara ba'da islamihi waxaan ku haya khabar نعم سو إسلامي كذي نقالوا لي تقول نقول مركز عمر سكع وليس فماذا فعلتم به دم حكى يا شنو فقربناه بالوسود وينو قبلني فضربنا عنقه دنا قرطا مدارين بس الشرع هو اللي قال يدي من ارتد عن دينه فاقتلوه النبي قال لك الدين دي سكرنا والدين خلاص عمر ماذا حول الحساس وماذا حول روحه ما تكاد طلبتانا انه توبت كان يقول لغا يابا انه توبت كان حدو توبت كان كان ودي نصيحه له وديدنا جيل كما دقتانا وعم تفي عن اتسيسانا ومده او كاليسانا لغا يابا مركا انه توبت كان امر قعم وعرك او تاغو وحولي الله امر كان رغا سنك اي كو دلنا انو ما بخين ماشي كو دلنا يانا انو ما جوغين خبر كان مر بو يسو غارين الرالك كما نقول بول الله بري ما كان بري حلو ويدي يك اصحاب دتكو اني اسلام ما كنت انت بي جانايا دالي جو ولا ليال اسلام ما دايلا هي نغو دكو نغو نعمي سد دتك كان هو قال لا هي نكفي كرنو وواحد الى هذا مشايخ دو والامه ان الدين هو سيدنو ودعوه قال سينو وحا السبب اليه اخلاق دو نكسه اخلاص عبادة الى حين كا اقبلنا وحا السبب اخلاص الى هدلت له قبض صلاة الى هدلت وتو صوم الى هدلت وصوم صدقة الى هدلت وبه زكاة الى هدلت وبه والد لك الى هدلت وبر النوم وبت لك الى هدلت وصمفا اخلاص لكن دعوة مركز نغطية رسالة دينا نمد الكارسينو وحا أسر دير العلمات بين الأخلاق والأكس شكد دا روح كلي مسلمين دا وضل نصوك الشبال حدينا دعوة بفذيبة لكن أخلاق والأكس أن مجتمع بحيما لأن كل دغنو أخلاق دي نابا ومدى دين بدل الله ذلك أندونيزيا يماليزيا إسلام كأدونك وقود تيافي عن بالليلي وقود أخلاق ونكسن يا حتى حج كمركة اللي ما دنا أي مملكة سعودي ومركة وزارة الحج أي إحصائيات كحج كأي صو صار أي صو حيدا دان نمبر ون مسلم كمارة تاني ما ليش يكسو حج يبا وقود أخلاق ونكسن هذا كحج كيبتي وانا لبب بقول أو كفع لغيسو إيمسا
إسلام لماذا لو يقول
مساجد الله ويعرف دين تلا برو دتك الذي ماذا دل صوصار هذا تي وضع كان تدكده سنة يكون تنقل من ستطبات تنقل بعد جامعة على نصو بحبا وحق قام قس كنا نلقى الرؤية ونبال اللي وضع المتبوط قم وخرجي جامعة على نصو بحي حقوعا لأن الدبلوم الدوية لا بريد لكن إيمان لما برنا إلهي العبسيسة لما بريد وقف من نغضاء والله هو دينة الإسلام دينة الإسلام هو دين عجيب مالك أسباب تحدى الله إما نبع علماء دوليين إلهي إلهي كنك إسكالي إسكالي إلا دحنسين إنك إيه همتين إيه أبتينه ومضمون ضمان يا إسلام ضمان إلهي حجاج بن يوسف بالك شيء إنك صفحة هاي تتكى بدل المسلمين اللي يجري أسكرت يزروح وكون نجري قف صلاة صبح صوت وكذي قعن هو قادنا نجي عليه وهو يجري عليه صلاة صبح من صلى الصبح فهو في ذكة الله صلاة الصبح قف الصوت وكذي والنبي يقولي إلهي الدم اللي يسيب كجرا الدم اللي إلهي ضمانك إلهي كجرا أنصرص قف ضمانك إلهي كجرا حسب كل وان عيد الجسوع هذا دار مجرؤ ونجري قف صلاة الصبح جمع على صوت كذي إنك إلى ليا هذا أنك عن سارنا إلهي بينك أنك عن سار إلهي بأن قبل من عادى لي وليا فقد آذنته بالحرب بين إلهي ولي الضوء كي أولياء إذا كملا لك عداوتك قال يا لبك على ربا إلهي أنا روحا نقيسين يا سكن أنت أقصه قضائي ولي إلهي محل لقول نقضاء حفاظة الفرائض واجبات إلى حين صارينا إلى أن نباحية فرائض أسوى معي وصلاتي وصومكي وزكدي وصدقتي وحجكي وأعماشس أساس الفرائض هل كديتين الإسلام كساس كأوأح الفرائض أنه لين السنة بعلم ذليه وديت الرشد ودعوة الله بحوية دعوة إلى الله وصلاتي أذاك متكوه الرئيب حوه الرئيب أذاك بأذاك وصلناه تذكر الله يعني يا صلاة واحد بعد قلت حيلا ليلي وآذاك التاجر لولا هدي آذاك لدي لها صلاة نويت وسمع يدو قد آذاك يا مقدمة آذاك وصلنا صلاة بعد هو حكم فرض من فرائض الله ويا وعمود الأمر من الهر والدين إسلام كأذب كي أكتا نذو يا صلاة رأس الأمر من الإسلام وعموده الصلاة إسلام ماذا دين ماذا هو وإسلام ماذا هو قاسي إلهي الله هو قاسي أذب كي يقول نبو نبي قلوا صلاة ويا أحكام تكرون نبي قلوا لك الله كيني لكن صلاة نبي محمد السيد الله صديمي صنف نبو كيني زكاة نبو حشك نبو حجاب نبو كيني محرمات كنا نبو كيني الله كيني أحكام تيدي إما صلاة هي إلهي وحبو يوري رسول كيسا محمد عليه الصلاة والسلام إلهي مودوا مباشرة إلهي مكسوقات حتى جبريل أمد أحيلين وعلى قصر ماشى جبريل لو بنوت من بعدها لاحترقت وقرن جبريل سدرة المنتهى أيو كو استاقي جبريل ونلو كو لواسل ما هل كان هذا قحر إيسا هل كان أمد نافكر أبو كريم ماشى أمد نافكر حاو نافين هل كان حدان نافو ولو نير نافو نور كإلهي معنى قبي وبابا يا بودي لكن هذا إلهي بقول يقول الصعوبة لقولي لأن مركز إلهي مسؤولي لو كنتم صلاة إمسا كنتم ما كان لاين نبي موسى ما شفع قاري قل يا محمد وما ضاد ما قاري كريس الله النبي ذو الحريص بدنا عليه الصلاة والتسليمات وما ضاد ما قاري كريس وما ضاد وكان عمر النيربا قاري كريس كنا تخفيف إلهي ويديسو شنب على قديم شنكل على قديم شنكل على قديم موسى ينبغي نوضة تاقن سبلا لحاج آية إلهي نوضة هطي لأن موسى كليم الله بوها هذا الكي إلهي توصف أمك لايي وماشى علماء إلهان قاركون موسى هذا الكي لما قشيي ولكن نبي محمد نبان إلهي واسمه مدرين هذا الكي نوال لما قشيي أركتني إلهي وأودر الرسول كيس ابن عباس مفسر القرآن كي صحابة ركبنا وحيليه نبي إلهي أركي
أم المؤمنين عائشة رضي الله عنها أم المؤمنين وحي قبتها يرجل بدا ما يحضل كأمه مغلين موصن أرك ربي هل أم جرسوه ذكي موسى عليه السلام ينلي ينو إسلتها قد أيا إلهي قلنا وابو كيري صلاة واشن صلاة واجبك أجر قلنا وكنتك يومد ذوك بلوه في العمل خمس وفي الأجر شرطي شرطي ما كان لنا قوارن وطول طول يسن وقدت في قارن كنا في سامار بتاني دكان كيس أروح كنا في سامار أروح كنا في سامار فيسبوك أروح كنا في سامار قبيلات أروح كنا في سامار قيلات قيلة يا أبو فري حتى ما لين مسكين أبو أركي صلاة عشاء كذي صلاة بدن وكلا سار وعي رمضان ما تراويح ما يفوت كلها جماعات في دعوة من مساجد وقصي على سوما ولا يرفع الاستنا سلام عليه بدرنا حواشة كذا لا صلاة بدن تكلم سوا الله يا من ولي لا يبته ورولي ماشي ما جوعي قوي من باص كمان تجاهل رفيع عني قالوا وحيب حتى الإسرائيليين صلاة قورة مسعوني مسعوني حالة قد تبقى سائلة يقول عبد الضمان وإنه في عيني اسمعي حال الصلاة نكي عمدن ونافتنا بالعلمة دي نويدية فوق هذه حال الصلاة عمدن إسوغ أكسا ينكي يكون نافتها صلاة كلا قرسية شرع يقول هو أمر يعين لدي الغفص نعم يرمها ولا رجع شن سنة ضد اللي نسي وللأجر كنا وكنتم كي فرقاسا كينا إنه وفي عن ما أنت ما أنت مسلمين تستعني ماذا وفي عن أيضا عزمتا وكشو وقت إلى لي ككل حقنا وكأفرت إلى لي أفرت إلي وفامي سنة صبح بلوغراف كيسو كمجرد ككسي حقنا بالي وقبال تجمعها وصوحة دي ككسي حقي كلي تنبالي ولا بعيد وصوحة دي ككسي اللي تنبالي وكمان انتم بنت المسجد قال لك انا كنت كذا اللي قال وصلى معي بس وما عندي شلتو كذا افرتو كذا جمعتو كذا لبع عيدو تو كذا ما انتم بنت تو كذا لبو تو كذا صدى عبد الله مضى بوعي من اكبر رمى رسول كينا صلى الله عليه وسلم عزيز عليه ما عنتم حريص عليكم وحي إن إذا يوم نبغي نقول لك إلى أين يجي بل أنت جير ربي يكون نغضيك ما قادي كريس أي أكون نغضي يا ربي كخفيف ومضي أي شنكتو أنا أكون شنكتو وحي إن إذا يوم نبغي نقول لك إلى أين يجي صلاة تراويح لأن النبي صلى الله عليه وسلم الله عليه محمد التنجيل أبي كسد حلوك قوستي حلوك قوستي إن الله غفر ديالك بغي ومديس أو مضوا أي قادي كريم إذا دبك قادم نسيت كسوع قالي حرق وارك الله بتي رحدو ذكوحا حرق الروا محيون يا حدي زينب حدا تأم المؤمنين رضي الله عنها أم المؤمنين ومحي كان دكتار نبي محي كان دكتار نبي قيام الليل كبر يكون داش يقف ستار على ودوري خلاص لو أزواج النبي صلى الله عليه وسلم قد بوجا نورايك فكان النبي حرق يقوي يحول عملك أنت كريسان قبت ودوري ملائك أجرك إلهي من نجسنا إلهي كم دال يا عملك إلا إنك عمل قضاشين سكد على أبو يانب رسول الله وفي الرواية همين كان نشاط كتنين تكدا همين كان دالتين اسكسي حتى برسول الله يخلون إلى لنا يسوما وحي عليس ونبو إنك إلى لنا يمضي ذو مقالي كريس مقالي كريس مقالي كريس مقالي كريس محام ما أنت إنه شريعة يسير دين تسوي لعليك رلانا ونخلاق دي نبي أنه أبرا ويني ونبت كان الدغن كسلام أبرا ويني ما أنت الأخلاق بعد ذلك لكم بدلاماته هل كي مسلم قال لدوني وحيو يسمو بدلو إساق أمانت اللي بدل مسلم بفعت وارمالي اللي بدلي بسيناك واحد بدلي وارمالي اللي بدلي حال لكم بدلي لأن هدفك إلهي كو أبورا دون وشحيبات قرنينا مسلم كو هدو هدف يسر محمو وجدد أدوك اللي نقال حالي اللي نوكي حدان قرنو بدلي إناك واحد بدلي لكن هذا في لغو أبو رحدات قرني ويدو هذا لغو بدلي صحابة هو يبدل عالمك ها
هل ما أنت إنكم مسلمين تأن وح المرة الثانية اللي نبدلها يا مانت سأدرتي إلهي أنا صن وغناها توبت كنا وأرزاقنا في الزغير حلال هالموضوع حلال واحد عنا سحلال هالموضوع وأحول بعمة وأحول مرجع السيمة وحال عنا سحلال إلهي دين تي سنة كوال الشقيين وعملنا علومنا أنا يردنا وضيدنا كان عصتنا دين حب أن جو هذا صار من دين تاك الشقيين دين تاتك الشقيس هذا من وقت كم عاش وما دونه كم عاش صلاة النبي الله صلى الله عليه وسلم قابو ما صلاة الله ويرجعي لو بس شيء ما النبي جو حال لو أمره إنه أمد ديسا وكنت لقري كتشر من فلس صلاة أحكام تاني والله صلى الله عليه وسلم حين قال تقرأ جبريل باوشك أنت رك على ده جبريل باوشك قاب قالوا تقولين مراك عشان لكن قاب كه أمد صلاة الله ويرجعي وحلو نافل يوم النبي صلى الله عليه وسلم يرو كلام تشرد الصحابة ليس لكن صلاة تقول نبي أنتم مال فولا بل يعني مقويس أيوة صلاة الجون لا صلاة جامعة لا صلاة جامعة بول الجون مركب هذا كسوة عجلة مركب النبي والصحابة كويل صيغة الصلاة ومدى أن كويل إلى أن كتر بحية مركب سيد رجل عليه ضب هشمه وضب قول عيسى مركب الأركان صلاة الأوغام نيك يعني مركب النبي عبادة الشمس كو الضب كي يعداد عبدا يا ضب شتير وعدد ذي وأحكى الشيلة نيك لا هلك كه كويل بوق أنا فوف ربوق وباش صورته مركب التانا يهودا استعماشه تكلا كينا متكلا يجس بر بره لو دفتو oo dhawadeega markan la maqlo la imanaya miskiidka markaa uu nabi urtaana nasaarada isticmaashay tu kala keenay habeenkii shuruudii intay dheeraatay bacad al-ashaayigi ayuu nabi uu saxaabadiisa ku yiri arrigaas ay lagu baray waa bariga ay noohato habeenka oo dharag baa duceynay oo fikiray walwalay salaadii markii laga baxay uu nabi uu hayay iyo xalay wax arkay in saxaabada kamid ahaa ayuu waliba ragga aad aan loo oqon ku jiray ayaa istaagay aniga xalay anoo dhinacna ka sii yar gamaaya إن أنا كسو جل وحنا كم نامي ملك دجاه يكبر وكذا واقع يقول الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله حي على السلام ركاب نلمن الصح عمر باس نكعي باصح وأنا ركاب عمر نري راس هو كلاك عي أنا ونحن نري راس وأنا ركاب إلى رجال دين بيجا في كل يعني وعبد الله ركوير مريم ككور يوم صوما بوب صدوق بجر كور مع كوريون هذا كان اللي بحسن كوريون والوروان أركان أول نوفي ورنان دوفين اسكتشو يا سلام إياك أنا بوف اسكتين تاكل إياك مركز أمد أو فكرة يا سيد دين توقع سينا إياك إنك أنا بوف اسكي عروشة إنك أنا عروشة مركز يسوك على الجوغة بكورية سنة قربة نوف كيف أدوه شمسو دعية ورنوف الميز دور كاك الله كبير عليك وارتقلنا يا الله قوي عليه السلام تعالى بغض بغضه في الصلاة ده بقى أصحاب النبي آخر الدين بهو فكرة يعني أبي كريا ده الكل يعني مرجع من يقول أدين كني وكابول بلا بنا بقول بلا هذا كي يلا سي هذا بلا بنا بقول سي وايو بلا دين تحب نبوسه كريسو تحب نبوسه كريسو هذا كبلا بس كريسو ما كان مركي نبغو فرطينا كعبدا نجي فولا كأدم بلال بوها أي قريشي يابت يقول ما أطون كيبو محمد كعبدا نجي هذا صاري ها دينة الإسلام رسواسية ويا تدكو ما كان سرعيا وحالا قوك لا سرعيا وعلا كعبس حبون نبغو مدى برا يا موت اسكو مدد بانا هاي اسكو أف بانا هاي اسكو ودن بانا هاي اسكو كلر بانا هاي اسكو توب بانا هاي وحصل نبي نبي مدة كقولي بلال أذان كبرى ما كبر مصوب لأن بلال أدم بركعبة فلو أذان سنة كقولي لأن بلال قعدت سكون جيبي سنة سكون مركز قريشيات ما أدونك ما أدونك يا كعبة فلو ها في الإسلام لا فضل لعربي على عجمي إلا بالتقوى من نقول نك عربي نك عجمي جاك لك ما فضل بالنوم إلا أنك عبسي مويان سيدا سوء آدام قوي من المركز
صلاه كسنا اداك كوري صدا سوك الدعوه ونساس الدين تو هوريسا هذا دعوه كشقاينو دين تو مده كو برامجنو مجتمع انت دين تدانين حساب بدن دونت ما تدف انت خير كجعل انت شرك وضيما ما بدن حيوبتين شرك والله كشقينيا شرك ان قال لو بخيا شرك كبريه دبا فيدنا فساد عالم كودا هذه بابدل كي دتك بابدل كو ولا بابدل كي اي كشقينيا انك حق الى حين زي معنى حق مش غنوي لكن أنت هكذا شغيل ودعوه ده رب حنو إلهي درت يا رب حنو وحكي لك أنتي وركفض خيرك وحس الرئيسي دين تروحوا جيني عقل جينا هو ولا بكشر إشارة هذا يا سلام يا رب إشارة إلهي درت رب حنا يا نيونا ما نيوتي بلد ما عنده ونية تد نيوتي أجرك على هو قريب من هم بحسنة فلم يعملها كتبت له حسنة كاملة لك خير السم خير كهم يئن السمين نبي يقول أنا السمين حسنة كاملة الله قرآن هذا السمين كما سيد الله مركعين ذي الله درت هو بحدا مركع فراق على هاي ستان ومركز كتما دا وجمع عضنا يني من يعض بحدا ونص رئيس أنا دم ديوتان ما لنا بين هيك وافجين دونا غير على تاعي لبحو غير على تاعي نفته هو على تاعي لكن هو قصبة جماعة بري أضيب الله بحيو فرت بري والراعي رحوا كسر نقطان ورستون كذي جماعة ده ما حد كفاية ده بشيء وعلي واحد الراعي والحكا حرام وصدي والمسائل كابوع تكافايو أول ما جماعة ده مركي وعديا روح يقدم بيسيا يا إلى درتنا الراعي مركا واحد الراعي أي أي صدح ما البطل الراعون يسلي ورني من كان هكا حرام بيه بل صدع الشيء اسكن راعو مالك الدم بمرك ان انا راح كل هذا هتلادي واروان الراعي الدالي هذا هو تغليظه في الدالي وعلي وحام الراعي هاي تقول هكا حرام هذا انا قابي حرين هذا هي بل اسكت يا او فرت البريو هكا حرام وانا مري نغطوني مرمو جماعة الراع هذا بحرين مشتاق قرق يساني بكينو دانو تقر كيس اسكب لحين يا او ريري سيكا تغا غيو وني بريره الله ما ضيع يا ابو غدا خيره الله ما ضيعه اصول بي دعوه الله اصول شنو وكتاب كي سنه لن لا اورن يا رير كاغا غاجا كاغا كاليو ادو واحد كو بحس جماعه دراعو اسلام تي هو بدك الى حي با ارزاق يا وحنا الى ما جرتو مساله دا زيد بدا بس قلب فهمي طيب نصوص الحديث النبي هو حشيغيسا نبا نبي هو يمدي أو كي جمان دبرة مس إلهي بنو ترى صار تابوني عونا تبقى جواب دبرة إلى هنا وقع قاعد إذا دعوني بس عطوا تاس قف في ما دينه وبح يابا ما حد كشف عيسى هلك غير كأقوال مس وعنتا ما حد مصاريف قوتي ندوا عنتا كل كصدى الله قدر على عسف يعمل ورئيسه أي لو مناسب لنا جماعة دفتر كرر لكن ما بعده إنه لا يلاه إنه سوون العقد سوق قاتل صلاتنا يلاه إبراهيم بها جرع عنده في قتل كان كافرني هذا ترسعه كان وحا كون لنا إيه المصاريف تصيه هذا ورده إلهي ترسعه العقلك علي ضيع دين تبقى بطرين غيرها لضيعه مالك هذا بحي وقت هذا بحي غيرك هذا واحد مصاريف وحي سسي إلهي نقصه مري لك إن شاء الله فرح مرقان يلا سوينا بحنا ديار مني دين بقينا الله دام شبكاكي شريف شافعي ان داودي بشاكي نعمل اسال المجرم موتا بري جماعات با مساجد بي مادين من دا اللي يرى جماعات الله سعوده لابد ان نعبو حيرين يعني سؤال قوتنا وكل جسية عمل نحن نحن نوّد يا هيس فتسيب عنو لبيست جماعاتكم مركي قلبت الزيانات كلا بحي يبقى مقدر يسجي إمام كي بأسلاو إيه روح الله محيو لي وطاع سلالة من الله صدع الشيء للجوغين ويكتلين
صدح بلاد كذب أي جماعة بيكون صنع مطيس لمسكيتي إعلان كيبا مركا نندل يرعى أو ضوء عمامات ستة قميص عد ووجه جيسا نور كبحري وإعلان كأويسيس يا سركع بعد المغرب كيس كأدام بي مسكيت وهذا الرقاسي ولا شيء حرقم ده دريع وكجر وحماسك ولا ليا دينتا اللي بنتين وكجر تاي ولا نلاها اللي دوناي بعد صنع الصور وهذا شيخي مسلو جماعة الله صلى الله عليه وسلم يقول ورواد ويتوب ولا يتي من ذي بنت نوع كلاي وتأنى لأن يرد صلاة وروح ذا بدل وح ما صلى إنسان قياس في عنا هو كان يقول مساجد مرجع زال يقول جماعة واسنة جماعة دي نكون وانكيب نقولي لكن هذا الكيس هو يركي مالتي بنقولي جماعة روا جماعة ديو أفرتي بلوت كم كم دي بين مريا مرجع بحيتان كان لبحة يواد داودي نقطة داشية خنوق برادوجية شخص شافعي ونقطة زمن كان جرتوية وأنا كحد الله هذا وان اللي وين وأنا كحد الله وربنا قبلنا نقول أنا ده كان يعني بديلي والمعلمها أنا كنت جنا صوم محرم ما هذا هذا عشرة وأربعة صوم نبي قم مدينة المنور وين مدين يهودي مقالة مدينة جو جي سيف ونبي قاركي وعشرة صوم إيسا مركب الصحابة كويل مالك أنا صوم يعني وامحي وأمرت النبي موسى إلى عي وكبت بادية وكبت بادية فرعون فرعون يعيد كيسلا على قلبه يانو نبي موسى أصوم مع النق ربي وهم مع النقايو ريب إسرائيل ويس صومان يعني نبي الويل مرقاه النبي أنك نبي موسى هو حق له صوم بود عشرة كم تم حدا نول عدنا عصوم سجالا ومح سجالا تصوم يا وان خلاف يا نبي اليهود كبها يخوف كبو نبي يقول كتو كذا أو يهود خلافة كبو نبي يقول وايو يهود كبها يخوف كبتو كذا وعبادات كبو نبي ويهود خلافي أنا كنا ما تدل يرد يعني عدة كده يعني أنواع يا ما تقبل شيء عبادتي أي نبي محمد يهود مو خلاف حتى نقل كيدت كلك كذا أنا كورما وصدق درك واحد أو واحد أنا وصلت ما وحيرت ما وحيرا إنه حقد صعوت أمريكا قارب كان يبي كده يردن سروال كان وده دل عيان حق عبد الله سروال كان يكر ردان تما هنا أيو حيرتان 98 كيما كوار كانوا كاليفورنيا أمريكا 98 كيم سالك جوجا 23 years تسمع صدق هلا ما تصل على جوجا dan yar inta Soomaalida iyo dhulka bariga Soomaalida kuma badnayn ba yaan magaalada San Diego leeda baan joognay marka saamisaayd uu ku yaalay soo galay masjidka soo galay timi sidana wuxuu xiray suwaal jira uu ka dhacay marka saan mooday suwaal uu ka dhacayo mid meesha joogay baa yiri maya waa waa modern dib u fanka oo dhaqanka dhulka socda buu Hollywood waxa uu ku taala Los Angeles Garden Grove area leeda uu taala waa meesha fasaadka adduunka dhan laga fidiyay baa طبعاً ملاحي سنة ماشية ملاحي الديس لا بد جمع وحا أدونك الفساد لسمعين يوردن وماشا لغا صوت وغا لغا طوه واسد ونايت ايركي نول كينا وحا مركا مسو قاري إنا كان لما كوني أشاني تمكي من نقوب بالعمي انتا وصوص عدد شريف ويبكا ونلايا بيانو ونلايا بماي وحا نلايا بوايد لأننا عحيارن لشريف وانا ويتان ميقا مري باديها مبحا مربر موقتهاي ليه قل جريها وحامر كده عوض حيرة هل كان صبر يا فساد لكن دين تين وحامر أقوله هذا النبي صلى الله عليه وسلم إن يربو أركوتي ما إن الله حيرة إن الله دالي أو أبيه واكن أما كوض حيرة أما هو دابو رسول بيوري وربري يهو ردته دورك وبالسوع عيجل سوما كدور لها يا أبيوها وركن دور لها دور بحن الاند وكفو دير دير رسوحني gaar doorana wal oran jiray xaga magaalooyinka ka imanayna waa kuwa baadiyaha ku soo dhashay ee iyagoo meelaha 13 jiray magaalada la keenay lagu dacayay jiray oo oran jiray warka baadiyaha ka imanayna door kale eega wixii miiga lagu caayay jiray baa imika dadku ay moodayeen in baxnimo marka dhalinyaradana maqlaysana waxaan leenahay ka war tooba inagu diin baan leenahay diinteena ku soo xun ku socono insha Allah dhahab iyada raad leenahay رالي هذا إن شاء الله. أنا ضربة إن الله فديه.
مركعين عندير هي كلفت جوا وين مغلانا وين خير الدور إن شاء الله. يا رب يا رب لأنه وحكم بدل نروش يصير ربنا. ذنبي قال الله حدا. ذنبي قال جيت أنا الله حدا. جيت الله ينوم عني. مر الكين الله شافي. وتات كان الله هم حارس. أمني إيمانك الله ينصر زيادة. أمني إيمانك الله ينصر زيادة. البدر ولا ليه محنوسا بدو عبد البنية. إذا بابو كبوك عافما سريع الله كسر. قرب مراد له مراد له ذو المحسيب عين الله قعدت من كسر كل كنا جونا نجاه بدو كسر الله ينقول عليه أمي كان الله ينوات كي قال أنا هداية الله كوك الله بيش وسنة كان توبة هي تغيير الأعمال الله كوك الله بيش تطيع هلا دنيا كل كمربها أبو بحينا ما شاء جوان الله ينقول عليه ودين تود يا خلاق تود الله كوك عليه سبب تود هو دين تود كوك فدنا الله كيال إن كان خاتمة الله ينوها كاجي خاتمة الله ينوصل بيو عذاب القبر عذاب المحشر الله ينقبل بالي حوت كنا بقوة قوة الله ينقبل بردو صلى على كون ولا رفيق الله ينقبل ودين تا إلهي ود ذلك كل انت إلى صبحنا الله ينقبل صلى الله على سيدنا محمد.